سالام كىچىك دوستلار، مەن ئاقىلە ئۇيغۇر. بۈگۈن سىلەرگە مەن تۈركچىدىن تەرجىمە قىلغان ياق، مەن قىلمىدىم دېگەن ھېكايىنى ئوقۇپ بېرەي. ياق، مەن قىلمىدىم. ئۇ بىر چارشەنبە كۈن ئىدى. ئۇ كۈنى مەكتەپتە دەرس يوق ئىدى ۋە ھاۋامۇ ناھايىتى ياخشى ئىدى. پىككولو مۈشۈكى بېرگاموت بىلەن باغچىدا توپ ئويناۋاتاتتى. ئۇنىڭغا توپنى ئاتاتتى ۋە ئۇنىڭمۇ توپنى ئۆزىگە ئېتىشىنى كۈتەتتى. بېرگاموت بولسا توپنىڭ كەينىدىن قوغلاشقا ئامراق ئىدى. پىككولو توپنى تۇيۇقسىز تېزلىكتە ئاتتى. توپ باغچىدىكى كىچىك پارنىكنىڭ دېرىزىسىگە تەگدى ۋە ئۇنى چېقىۋەتتى. جىراڭ-جۇرۇڭ قىلغان ئاۋاز بىلەن تەڭ دادىسى پارنىكتىن ئاپىسى ئۆيدىن يۈگۈرۈپ چىقتى. نېمە بولدى؟ نېمە بولدى؟ نېمە ئاۋاز بۇ؟ دەپ سورىدى ئاپىسى ئەندىشە بىلەن. مېنىڭچە، بىزنىڭ پىككولو ئەينەكنى چېقىۋەتتى، دەپ جاۋاب بەردى دادىسى. ياق، مەن قىلمىدىم، دەپ زارلىدى پىككولو. ئەلۋەتتە سەن قىلمىدىڭ، دېدى ئانىسى. ئەمما بۇ دېرىزە ئۆزلۈكىدىن چېقىلىپ كەتمەس. مەن قىلمىدىم دېدىمغۇ ساڭا، دەپ تەكرارلىدى پىككولو. ئۇنداقتا، دېدى دادىسى، ئۆزۈڭنى بېسىۋال ۋە بىزگە نېمە ئىش بولغانلىقىنى ئېيتىپ بەر. توپنى ئويناۋاتقان بېرگاموت ئىدى، دەپ جاۋاب بەردى پىككولو. ھىم، دېدى دادىسى ھەيرانلىق بىلەن كۈلۈمسىرەپ. ئەگەر ئەينەكنى چاققان بېرگاموت بولسا، ئۇنداقتا بېرگاموتنى جازالىشىمىز كېرەك. ياق، دەپ ۋارقىرىدى پىككولو. بېرگاموت ياخشى، ئۇنى جازالىشىنى خالىمايمەن. ھەم بۇ ئۇنىڭ خاتالىقى ئەمەس. ئۇنداقتا بىزگە نېمە ئىش بولغانلىقىنى سۆزلەپ بەر. ھىم، دەپ چۈشەندۈرۈشكە باشلىدى. ئىككىمىز باغچىدا توپ ئويناۋاتقان ئىدۇق. بېرگاموت توپنى تۇتالماي قالدى ۋە توپ ئەينەكنى چېقىۋەتتى. پىككولو بالام، دېدى ئاپىسى. ئەگەر توپنى ئاتقان سەن بولساڭ، نېمىشقا دېرىزە چاققۇچىنىڭمۇ سەن ئىكەنلىكىڭنى ئېيتمايسەن؟ ئەنسىرىمە، بۇنداق كىچىك خاتالىقلار ھەركىمنىڭ بېشىغا كېلىدۇ. يالغان سۆزلىشىڭ كېرىكى يوق. يالغان سۆزلىمىدىم، دەپ يىغلاشقا باشلىدى پىككولو. مەن قىلمىدىم، چۈنكى بىلىپ تۇرۇپ قىلمىدىم. توپنىڭ خاتالىقى. قەستەن قىلمىدىم دېدىمغۇ ساڭا. دادىسى كۈلۈشتىن ئۆزىنى ئاران تۇتۇپ تۇراتتى. پىككولونىڭ چاچلىرىنى مېھرىبانلىق بىلەن سىلىدى. ئانىسى پىككولونىڭ خاتالىقىنى تونۇشىنى ئۈمىد قىلاتتى. ياق، پىككولو، دېدى ئاپىسى. بىلىپ ياكى بىلمەي قىلىشىڭنىڭ بىر پەرقى يوق. توپنى ئاتقان سەن بولساڭ، دېرىزىنى چاققانمۇ سەن بولىسەن. بىزگە راست گەپ قىلساڭ ۋە بۇزۇلغاننى تۈزەشكە ياردەملەشسەڭلا بولىدۇ. پىككولونىڭ كۆزلىرىدىن تاراملاپ ياشلار تۆكۈلدى. پىككولو ئاپىسىنىڭ باغرىغا ئۆزىنى ئاتتى ۋە ئېسەدەپ تۇرۇپ، توپنى بەك تېز ئاتتىم ۋە دېرىزىنى چېقىۋەتتىم، دېدى. مېنىڭ سۆيۈملۈك پىككولوم، راست گەپ قىلىش ھەر ۋاقىت ئەڭ ياخشى ئىش. بىر خاتا ئىش قىلغاندا چوقۇم خاتالىقىڭنى تونۇشۇڭ ۋە چوڭلارغا ئېيتىشىڭ كېرەك. بۇنداق قىلىشقا ۋەدە بېرەلەمسەن؟ ھەئە. تېز بول، دېدى ئاپىسى. يۈگۈر ۋە ئەخلەت چېلىكى بىلەن گۈرجەكنى ئەكەل. داداڭ ئەينەك پارچىلىرىنى يىغىشتۇرۇۋاتىدۇ. ئاندىن پىككولو كەينىگە ئۆرۈلۈش بىلەن تەڭ ئاپىسى قۇلىقىغا پىچىرلىدى. بۇ يەردە قاراپ تۇرما. ناشتىلىق ئۈچۈن تورت سېلىۋاتقان ئىدىم. ماڭا ياردەملەشكىن. شش. دادىسى دېيىلىۋاتقان گەپ-سۆزلەرگە قۇلاق سالدى. بىر نەرسە دېدىڭلارمۇ؟ ياق، ياق، ئاپىسى، مەن پىككولوغا نەسىھەت قىلىۋاتىمەن. سەن تورت خېمىرىنىڭ ئۈستىگە گىلاسلارنى تىزغىن، دېدى ئاپىسى. پىككولو گىلاسلارنى قولىدىن كېلىشىچە ئەڭ چىرايلىق شەكىلدە تىزدى. ئاندىن ئاپىسى تورتنى دۇخوپكىغا سالدى. تورت پىشتى. ئاپىسى پېكىدونىڭ دادىسىنىڭ باغچىدىن قايتىپ كېلىۋېتىپ ئىسقىرتقان ئاۋازىنى ئاڭلاپ قالدى. «چاپسان بول»، دېدى ئاپىسى. «ئۇنى يوشۇرۇپ قويايلى. داداڭنى بىر ھەيران قالدۇرايلى.» «پاھ، بۇ يەر ئەجەب مەززىلىك پۇراپ كېتىپتىغۇ»، دېدى دادىسى. ئاپىسى پېكىدوغا كۆز قىسىپ تۇرۇپ، «قوشنىمىز پېچىنە پىشۇرغان ئوخشايدۇ»، دېدى. «ياق»، دەپ توۋلىدى پېكىدو. «چوڭ بىر يالغان گەپقۇ بۇ»، دېدى ۋە ئارقىدىنلا دادىسىغا مەززىلىك تورتنى كۆرسەتتى ھەمدە تورتنىڭ ئۈستىدىن بىر تال گىلاسنى ئېلىۋېلىشنى ئۇنتۇپ قالمىدى. «بۇ ھەقىقىي بىر يالغان ئەمەس»، دېدى ئانىسى. «بۇ پەقەت كۈلۈش ئۈچۈن قىلىنغان بىر چاقچاق.» «ماقۇل، ئۇنداقتا دەپ باقە، پېكىدو. ماڭا شۇنداق بىلىنىۋاتىدۇ. بۇ تورتنىڭ ئۈستىدە بىر تال گىلاس كەم تۇرىدىغۇ؟ سېنىڭچە نېمىشقا؟» «مانا، ئۇنى مەن قىلمىدىم»، دېدى پېكىدو. «شۇنداق دېيەلەيمەنكى، بۇ ئاچپاق بېرگاموتنىڭ بىزگە قىلغان بىر چاقچىقى.» ھەممەيلەن قاقاقلاپ كۈلۈشۈپ كەتتى. تۈگىدى.